کل ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، عجل فرج آل محمد، یا صاحب الزمان ادرکنی یا علی۔ پالݨ والا محمد تے محمد یا اللہ واسطے اڄ دے ݙینہہ دا صدقہ پردے والے وارث دا جلد اور جلد ظہور فرما۔ اللہ بھاویں شہنشاہ پاک آوے، منتقم آل محمد آوے۔ جیڑھیاں بیبیاں 1400 سال توں سکدیاں ودیاں آ کے اپݨے ٻچڑے دی شہیدی ݙیکھی، ساریاں دعائیں دی قبولیت واسطے سارے بلند آواز نال صلوات پڑھو۔ صلوات ہکا پڑھو تے ملت والی پڑھو سارے بلند آواز نال۔ بابا اجازت ہے میں ذکر پاک شروع کراں؟ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ بلند صلوات۔ صاحب تاج والمعراج سیدنا و شفیعنا ابی القاسم محمد، محمد المصطفیٰ اشرف الانبیاء والمرسلین۔ بلند صلوات۔ وعلی سیدۃ الجلیلۃ المخدومۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا والمکشوفۃ جہرا سیدۃ النساء العالمین۔ سئیں دی ذات تے اکھاں بند کر کے صلوات۔ تیکوں امڑی سمجھ کے پھنݨ آیاں، تے آئے پنجتن پاک دیاں نے، میݙی نئیں نبھدیاں۔ مخدوم نانے توں میکوں اکبر پتار۔ سیدہ راضی، کوئی بات نہیں بابا، جتنا توں خوشی نال سݨسو اتنا ہی میں پڑھساں۔ میݙی نئیں نبھدیاں مخدوم نانے توں میکوں اکبر پتار۔ ہزار دا ساتھ، ہر عزادار دا نوکر ہاں بابا۔ ہر بندے اپݨی عاقبت واسطے روݨے، اڄ تاں ذاکر دے پڑھݨ دی ݙیہاڑی نہیں۔ میݙی نئیں نبھدیاں مخدوم نانے توں میکوں اکبر پتار۔ امیر او بندہ جیڑھی ہݨ تئیں ہے نہیں تھئی۔ سیدہ دا وعدہ ہئی ماسلاں دی دا، تے اڄ تھی ڳئی ختم میعاد۔ او میں سہرا پہنا چانی اکبر کوں کر بھیݨ میݙی۔ آپ بی بی قربان سہرا دا۔ علی آہدے تیݙا وعدہ ہئی ماس لہندی دا، تے اڄ تھی ڳئی ختم میعاد۔ او میں سہرا پینا چن اکبر کوں، کر بھیݨ میݙی۔ امیر او بندہ جیڑھے ہݨ تائیں ہے نہیں تے میں حسین دا یوسف دا نوکر ہاں۔ میں سہرا پینا چن اکبر کوں، کر بھیݨ میݙی۔ نوکر بھئی سادات غیر سادات۔ اچھا بابا۔ سید آہدے تیݙا وعدہ ہئی ماس لہندی دا، تے اڄ تھی ڳئی ختم میعاد۔ او میں سہرا پینا چن اکبر کوں، کر بھیݨ میݙی۔ تھوڑا جیہا میں گاواں، کھول دے، کھول دے۔ ریتی والے تے ڳالھ کیتی، غریب الوطن حسین۔ نوکر بھائی، عالیہ سئیݨ کوئی جواب سیدہ دا ݙتے یا کوئی نہ؟ بی بی رو رو کے آہدی ہے، کہیں قیمت تے نہ نہ کردی ہے، تیݙا پہلا ویر سوال ہے۔ تساں ہک ہک وار خیرات منگی، میں ݙیندی ہاں جوڑی۔ کربلا دے ماواں دے حوصلے تاں ݙیکھ نا بابا۔ تساں ہک ہک وار خیرات منگی، میں ݙیندی ہاں جوڑی۔ ہک بند بابا ہور پڑھنا۔ آہدا پیاں فطرت دا عین تقاضا ہے، ݙٹھے کئی واری ازما کے۔ پیو اوکھے جیندن ہائے او دنیا تے، تے پتر جوان۔ قسمت غریب حسین دی۔ سیدہ راضی ہوئی، کیا بات ہے، کیا بات ہے تیرے درداں دی۔ پیو اوکھے جیندن ہائے او دنیا تے، تے پتر جوان۔ صدقے تھی پوواں، سیدہ۔ میں صدقے تھیواں، کیویں سہہ ڳیا اکبر دی لاش۔ جتنی میری طاقت ہے، میں تاں اتنا پڑھساں۔ نوکر، ہزار دفعہ۔ پڑ نہ ݙیلی ٻیٹھا برچھی گھڑدئی، آکھ پتر دی آکھ، یا حسین۔ صبر تے ݙیکھ نا مظلوم کربلا دا۔ نوکر ہے بابا۔ میں صدقے تھیواں، کیویں سہہ ڳیا اکبر دی لاش۔ رو نہ کر غریباں دی غربت تے۔ سیدہ راضی۔ پڑ نہ ݙیلی ٻیٹھا برچھی گھڑدئی، آکھ پتر دی آکھ۔ یا حسین۔ میں ڈھیر سارا سفر کرݨے، لمبا مضمون ہے۔ اچھا بابا، میں نوکر جو ہاں۔ آہدا پیاں فطرت دا عین تقاضا ہے، ݙٹھے کئی واری ازما کے۔ پیو اوکھے جیندن ہائے او دنیا تے، تے پتر جوان۔ جیڑھے جواناں دے لاشاں چائی ٻیٹھے ہو، اے درد تساں سمجھ گئے۔ نوکر بھائی، لکھ دفعہ۔ میں صدقے تھیواں، کیویں سہہ ڳیا اکبر دی لاش۔ اے پڑ نہ ݙیلی ٻیٹھا برچھی گھڑدئی، آکھ پتر دی آکھ۔ اظہر سئیں، تھک ونڄݨا تقاضائے بشریت ہے، لیکن میں پڑھݨی ہے حسین دے یوسف دی شہادت۔ ہک ݙو میری سطر سݨ، اس دے بعد میں ویݨ کرینا۔ آل محمد کول ہکا چیز منگی می، جݙیں دنیا چھوڑاں نا، حسین دے یوسف دی شہادت تے چھوڑاں۔ جتنے نوجوان روندے پئے ہو، جیڑھے اگر کوئی بے غوری کیتی ٻیٹھن، سید آہدا تہاݙی موجودگی سطر پڑھݨا چاہنداں۔ کوئی پڑھے حسین دے یوسف دی شہادت، خصوصاً نوجوان آسے پاسے نہ ݙٹھا کرو۔ پردے چا ٻاہندی ہے علی اکبر دے پالݨ آلی ماء۔ آہدی ہے، جوان تیکوں اپݨی جوانی تے ناز ہوسی، تئیں میݙا کوئی یوسف ݙٹھا؟ کوئی بات نہیں، کوئی بات نہیں، دنیا بلاندے وی۔ جݙاں کوئی نوجوان مجید بھرا اے بے نیازی کرے، میں نہ کراں ملنگ بابا۔ پردہ داراں چا ٻاہندی ہے علی اکبر دے پالݨ آلی ماء۔ سید آہدا نوجوان دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تیکوں اپݨی جوانی تے ناز ہوسی، تئیں میݙا کوئی یوسف ݙٹھا؟ ہک سطر ہور سݨ ویݨ شروع۔ نوکر جوانی نصیب ہوئی۔ آہدی ہے، نوجوان بے نیازی نہ کر۔ جی بابا۔ سید جو بے وارث متام ہے، میری زبان نوں جرات نہیں۔ سید آہدا جے صرف ایندی پاک امڑی آندی ہے یا ایندیاں بھیݨاں وی آندیاں نے۔ سید آہدا سطر اگر پڑھی وی تاں وت ہک سطر میں پڑھداں۔ سید خادم حسین شاہ میرے توں پہلے پڑھدا پیا وی، کربلا دے میدان وچ سب توں وݙا قضیہ ہئی حسین بادشاہ دا علی اکبر۔ سارے پردہ دار ہن۔ میں جیندا لفظ پڑھاں، ریتڑے آلیو، میں اس دا ذکر ضرور کرینا منبر حسین دے اتے۔ سید آہدا بابے سید عاشق حسین شاہ لوٹیاں آلے دے مولا درجات بلند فرماوے۔ یقیناً انہاں دے درجات بلند ہن۔ اے انہاں دی سطر پڑھنا چاہنا پیر اظہر عباس۔ ہر جمعے دی ݙیہاڑ حسین دا یوسف آوے ہا بازار مدینہ اچ۔ کلا نہیں ہوندا، علماں آلا عباس محافظ بݨ کے نال آندا۔ کھلوئے بازار دے وچ اگر کوئی گاہک دکاندار نوں پیسے ݙیوے ہا، مینوں فلاں چیز چاہیدی ہے۔ ریتڑے آلیو، جیڑھا دکاندار دی نگاہ پووے ہا نا حسین دے یوسف تے، دکاندار گاہک نوں پیسے واپس کر کے آہدا، کھلا ہویا بازار ہے وی، کتھوں اڳلی دکان توں گھن گھنیں، میکوں ایندی زیارت کرݨ ݙے، ایں کوئی نت آوݨا ہے بازار مدینہ۔ کیا بات ہے۔ کوئی بات نہیں۔ کھلا ہویا، میں نوکر ہاں، کوئی بات نہیں بابا، جتنا کچھ کھلا ہویا بازار ہی نہیں، کتھے اڳلی دکان توں گھن گھنیں، میکوں ایندی زیارت کرݨ ݙے، سید آہدا ایں کوئی نت آوݨا ہے بازار مدینہ۔ تے 10ویں دی رات ریتڑے آلیو سادات تے بڑی اوکھی آئی ہے، بڑی اوکھی رات ہے۔ جیویں ذاکر پڑھدن منوں ان تاریخ ہے۔ پیر اظہر عباس شاہ جی جیندے دل اچ درد ہے نا اہل بیت دے اڄڑݨ دا، او بندہ کݙہیں ہسی نہ۔ مولا دے پاک منبر اتے کھڑا، میں تے ایویں پڑھدا رہنا، میرے مرحوم چاچا حافظ محمد علی خان دی سطر پیا پڑھدا۔ اذان the time تھئے، بتول دے پاک ٻچڑے اپݨے یوسف نوں بلائے۔ اینی کیوں نہ آکھاں، عالیہ سیݨ دے پلوڑے کوں سݙیس۔ آہدے آ گلدستہ اذان دے اتے اذان ݙے، تیریاں پھپھیاں تیری زندگی دی آخری اذان سݨدیاں۔ یقیناً ہر بارگاہ اچ اذان ہوئی ہوئی ہوسی۔ پیر اظہر شاہ جی اذان ݙتی، میں تے ایویں آہدا رہنا حسین بادشاہ دے یوسف۔ اذان توں بعد سید آہدا با جماعت نماز پڑھائی ہے غریب الوطن حسین۔ زندگی دی آخری نماز، جتنا توں سݨسیں اتنا میں پڑھساں۔ اور میری پنی ہوئی خیرات ہے، یقیناً پردہ داراں چ آئی ٻیٹھی ہے بندرے پاک دی پاک امڑی۔ میں تے ایویں پڑھدا رہنا، نماز توں بعد بتول دے پاک ٻچڑے اپݨے سوہݨے ٻچڑے دا ہتھ پکڑے، ٹٻے دی گیٹ نال گھن آئے۔ آہدے علی اکبر آ، ہک دفعہ میݙے آلے پاسے ݙیکھنا۔ شرماں آلا پتر زمین دو ݙیہدا ہے۔ ݙوجھی ہکل ماری سی، میݙا سوہݨا ٻچڑا ضعیف بابا سݙیندی، میݙو ݙیکھنا۔ رڄ رنئی غریب الوطن حسین۔ آہدے علی اکبر آ، میکوں اے ݙسا، نوح نبی دی ظاہری زندگی کتنی ہئی؟ آہدے بابا 2500 سال۔ سید آہدے انجام؟ آہدے میرا کریم بابا انجام موت۔ ݙوجھی آواز ݙتی سی، میرا سوہݨا ٻچڑا 100 سال زندگی ہووے۔ آہدے بابا انجام موت۔ سݨسیں پیر اظہر عباس شاہ جی سطر، غریب حسین رو کے آہدا کھڑے، جے 18 سال زندگی ہووے تاں انجام۔ ٻاہندا ٻاہندا حسین دا یوسف زمین تے ٻہہ ڳئے۔ ݙوہیں ہتھ ضعیف پیو دے قدماں تے لا کے آہدے، بابا نہ توں ابراہیم ہے، نہ میں اسماعیل ہاں، نہ میری ماں ہاجرہ ہے، نہ تیری بھیݨ دی ناں ہے۔ جیں لے جانا ہے، میں اکبر کسݨ کوں تیار ہاں۔ بابا اڳاں آ ونڄو، کوئی مسئلہ نہیں، آ ونڄو۔ تخیل نہیں ٹردا، آؤ بسم اللہ، وارث متام ہو۔ نہ میں ماں توں پچھداں، نہ توں بھیݨ توں پچھ۔ جیں لہجہ نے میں علی اکبر کسݨ کوں تیار ہاں۔ پیر اظہر عباس شاہ جی، میں تاں ایہو کجھ چاہنداں جو میݙی اڄ زندگی دی آخری ݙیہاڑ ہووے، میں حسین تے یوسف دی شہادت پڑھ سڳاں۔ سئیں حضرت علی اکبر، ونڄ ماں نوں مل آ۔ قدماں تے ہتھ لا کے آہدے، بابا راز مل آیا۔ آہدے، علی اکبر، راز کس ٹائم ڳیا ہاویں؟ آہدے، بابا سئیں، جیڑھے ویلے تساں فرمائے، علی اکبر تے عباس خیمیاں دا پہرا ݙیو، متاں شامی شب خون مارن۔ اے میرا دل ہے، میں سݨنا۔ آہدے، بابا، میکوں چا تے عباس نال لائے، اساں خیمیاں دے گرد پہلا چکر ولے ہیں، چاچا غازی میرے نال ودا۔ جݙاں ݙوجھا چکر ولے ہیں، میکوں آہدے، علی اکبر آ، اتھائیں رک ونڄ۔ بابا، میں چاچے دا حکم من کے رک ڳیا۔ میرا چاچا ہی سامݨے خیمے دے اندر ڳئے۔ کجھ دیر گزرݨ دے بعد ہک کرسی گھن آئے۔ میکوں آہدے، علی اکبر آ، کرسی تے ٻہہ۔ میں آکھیا، چاچا، توں میرا چاچا ہی ہیں، نالے استاد وی ہیں۔ ادب اجازت نہیں ݙیندا، میں تیرے ہوندیاں تیرے ݙیہدیاں میں کرسی تے ٻہواں؟ یا حسین، روندے یا سݨدے یا۔ آہدے، چاچے دا حکم ہی، کرسی تے ٻہہ۔ میں آکھیا، چاچا، ادب اجازت نہیں ݙیندا، میں تیرے ہوندیاں تیرے ݙیہدیاں میں کرسی تے کیویں ٻہواں؟ ریتڑے آلیو، جیڑھا بندہ آہدے میں مجلس شبیر اچ وینداں، میکوں رووݨ نہیں آندا۔ حسین دا یوسف یاد ہے، چاچے عباس آکھے، علی اکبر آ، تینوں کرسی اس واسطے نہ پیا ݙیندا جو توں عالیہ دا پلوڑا ہے۔ علی اکبر آ، تینوں کرسی اس واسطے نہ پیا ݙیندا جو توں کریم کربلا حسین ابن علی دا ٻچڑا ہے۔ علی اکبر آ، تینوں کرسی اس واسطے پیا ݙیندا، اللہ دی پوری کائنات دی تیرے توں بعد اتنی حسین شکل پیدا نہیں ہونی۔ یا حسین، یا حسین، نوکر، نوکر۔ آہدے، تینوں کرسی اس وجہ توں پیا ݙینداں، اللہ دی پوری کائنات دی تیرے توں بعد اتنی حسین شکل پیدا نہیں ہونی۔ رڄ رنئی حسین دا یوسف، پیر اظہر شاہ جی پاک بابے کوں حال پیا ݙیندے۔ آہدے، بابا، میں چاچے دا حکم من کے کرسی تے ٻہہ ڳیا۔ وطن آلیو، ممبر حسین دی عظمت دی قسم ہے، جݙاں حسین دے یوسف آکھے، چاچے دا حکم من کے میں کرسی تے ٻہہ ڳیا۔ غریب دے ݙوہیں ہتھ کمر تے آئے۔ سید آہدے، علی اکبر آ، توں تاں ٻیٹھیں تے میݙا بھرا۔ نوکر ہاں، نوکر ہاں، کوئی ٻال نہیں بابا، میں کوئی ٹائم ݙیکھݨے، جتنا توں سݨسو اتنا میں پڑھساں۔ آہدے، علی اکبر آ، توں تاں ٻیٹھیں تے میݙا بھرا۔ آہدے، بابا، میری اڳلی ڳل سݨو، جݙاں میں کرسی تے ٻیٹھاں، میکوں آہدے، علی اکبر آ، تینوں کرسی اس واسطے نہیں ݙتی جو توں عالیہ دا پلوڑا ہے۔ اڄ توں کربلا دا محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں کربلا دا علی بݨ کے مٹیاں تے ٻہاں۔ کیا بات ہے یار، تیرے گریے دے۔ آہدے، اڄ توں کربلا دا محمد بݨ کے کرسی تے ٻہہ، میں کربلا دا علی بݨ کے زمین تے ٻہنا۔ آہدے، میں چاچے دا حکم من کے سیدہ دا کرسی تے ٻیٹھیا، جیویں جو چاچا عباس سامݨے زمین تے ٻیٹھا، میکوں آہدے، علی اکبر آ، چہرے توں نقاب لہا۔ آیا میرا اللہ، آیا میرا اللہ۔ میں حسین دا یوسف پیا پڑھنا پئی۔ آہدے، چہرے توں نقاب لہا۔ آہدے، بابا، میں چاچے دا حکم من کے چہرے توں نقاب لہاوݨے شروع کیتے نا۔ میں پہلا نقاب لائے، چاچا غازی تور تور ݙیہدا رہے۔ میں پنجواں نقاب لائے، چاچا عباس صلوات پڑھدا رہے۔ پیر اظہر شاہ، ادب نال پڑھ لے۔ میں 10واں نقاب لائے، چاچا غازی صلوات پڑھدا رہے۔ سوہݨی پئی لہندی، تیݙے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی۔ نوکر ہاں، نوکر ہاں، سیدا راضی ہووی۔ ݙاڑھی ٻہوں سوہݨی پئی لہندی وی، تیݙے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔ میکوں آہدے آستین دے بٹݨ کھول، گریبان چاک کر، کہیں ویلے میݙیاں ڳچیاں تے بوسے ݙیندا، کہیں ویلے میݙے سینے تے بوسہ ݙیندا۔ ول رو رو کے آہدا، علی اکبر آ، تیݙا سینہ نرم ہے، حسین دا نیزہ گرم۔ یا حسین، یا حسین، یا حسین، نوکر ہاں، نوکر۔ تھکݨا نہیں نیاز مولا سیدا دا۔ حسین دا یوسف آہدے، میری زیارت توں فارغ ہوئے، میکوں آہدے علی اکبر آ، چاچا سوال ہیوی۔ میں آکھیا چاچا حکم فرماؤ۔ آہدے ونڄ، ونڄ ماں نوں مل آ۔ میں آکھیا چاچا روز ملدا۔ آہدے جیکوں روز ملدا ہے، او تیری اصلی ماں نہیں، او تاں تیرے پالݨ آلی ماں ہے۔ کیا بات ہے یار، کرلا کے رو نا۔ نوکر ہاں سیدا، نوکر ہاں سیدا دا۔ ونڄ اپݨی اصلی ماں نوں مل آ، او تاں تیرے پالݨ آلی ماں ہے۔ زبان سے میں تے ایویں پڑھدا رہنا، سیدا دا المال عباس شہزادے علی اکبر دا سڄا ہتھ پکڑیا ہے، اوں خیمے دے دروازے تے گھن آئے، جتھاں ضعیفہ ماں مصلیٰ عبادت تے اللہ دی عبادت وچ مصروف ہئی۔ میں تاں ادب نال پڑھنا نا۔ اے سطر میں اپݨے ماواں بھیݨیں دھیاں دے حصے دی پڑھنا چاہنا۔ سیدا دا حسین دا یوسف خود راوی ہے۔ آہدے میں ماں دے خیمے دے دروازے تے ڳیا، میں خیمے دا لڑ عبور کیتا ہے، جیویں جو میری ماں مصلیٰ عبادت تے اللہ دی عبادت وچ مصروف ہے۔ ہتھ دا اشارہ کر کے آہدی، علی اکبر آ، بھل ڳئے، اے تیری ماں دا خیمہ نہیں۔ کیا سݨسیں یار توں؟ سیدا دا۔ نوکر ہاں، جوانی نصیب، نوکر ہاں، کوئی ہوا۔ آہدی علی اکبر آ، بھل ڳئے، اے تیری ماں دا خیمہ نہیں۔ میں آکھیا، اماں، میں بھلیا نہیں، اے میری 18 سال دی نکڑی ماں دا خیمہ ہے۔ میکوں آہدی علی اکبر آ، اے ڳلاں کئیں سمجھائیاں نی؟ میں آکھیا، چاچے عباس ݙسائے۔ آہدی اچا نہ ٻول، متاں پالݨ آلی ماں سݨ گھنی۔ نوکر ہاں، نوکر ہاں، سیدا راضی ہووی۔ آہدی اچا نہ ٻول، متاں پالݨ آلی ماں سݨ گھنی۔ میں آکھیا، ماں گھبرا نہ، پالݨ آلی ماں دا ضامن چاچا عباس ہے۔ بابا حق بݨدا، میری ماں میرے نال کوئی ڳل کرے ہا۔ میری ماں آہدی شالا غازی دے فضل دے لکھ تھیون، جئیں میکوں 18 سال دا نکڑا پتر ملایا ہے۔ کیا بات ہے یار، تیرے سݨݨ دی نوکر۔ صحیح ریکارڈ دا بات سݨدے یار، نیاز مولا۔ سادات غیر سادات، حسین دا یوسف آہدے، میری ضعیفہ اماں ٻیٹھی ہے، میرے واسطے جھولی بݨائی سی، میکوں آہدی علی اکبر آ، میری جھولی تے سم پو۔ میں آکھیا، اماں، جھولی دے وچ نادان سمدن، 18 سال دے کریل جوان نہیں سمدے۔ رو کے آہدی ہے، اگر جوان ہوسے تاں عالیہ واسطے ہوسے، میرے واسطے نادان ہے۔ ماں دی حسرت ہئی، میری جھولی تے سم۔ سیدا راضی، سیدا۔ آہدے بابا، میں ماں دا حکم من کے ماں دی جھولی تے سم پیا۔ میری ماں میرے چہرے توں نقاب لہاوݨے شروع کیتے۔ جݙاں 18واں نقاب لہائس، رو رو کے آہدی ہے، علی اکبر آ، تیری ݙاڑھی ٻہوں سوہݨی پئی لہندی ہے، لیکن نصیب دی ڳل ہے، جئیں ݙیکھݨی ہئی او مدینے رہ ڳئی ہے۔ شالا بھیݨاں کوں نصیب ہو جیڑھے روندے پئے۔ بادشاہ حسین دا سوہݨا ٻچڑا، سیدا دا۔ میں ایویں آہدا رہنا، بتول دا پاک ٻچڑا ٻہوں رنا ہے، آہدے ونڄ پردہ داراں دا آخری سلام کر آ، میں تیکوں میدان بھیڄینا۔ کوئی سوکھے ودن شہزادے علی اکبر دے۔ جݙاں پردہ دار خیمے دے وچ آئے نا، چوہٹھ پردہ دار پتھراں دا ماتم کیتا ہے حسین دے یوسف کوں ݙیکھ کے۔ شہزادے علی اکبر دے پاک گھوڑے دا نام ہے عقاب۔ پاک منبر اتے کھڑا، کئی دفعہ اے گھوڑا خیمے چ آئے، سید آہدا کئی دفعہ ٻاہر آئے۔ ہر پردہ دار دی ہکا ڳالھ ہئی۔ کریم کربلا حسین ابن علی دے پاسے ݙیکھ کے آہدن، شہزادے علی اکبر کوں میدان نہ بھیڄ۔ کیوں؟ اے ہم شکل پیغمبر ہے، ہم شکل نبوت ہے۔ سید آہدا 17 ودے ہن بتول دے پاک ٻچڑے تے شہزادے علی اکبر دے، تھکݨا نہیں۔ کیوں؟ میری پنی ہوئی خیرات ہے، انشاءاللہ توں اتنا روسیں جتنا شام آلی سیݨ کوں منظور ہوسی۔ میں اپݨی زبانی نہیں آہدا کھڑا، مولوی غلام حیدر کلو دے، مولا درجات بلند فرماوے، او ایویں پڑھدے ہن، 17 ودے ہن۔ جݙاں 17ویں دفعہ حسین دا یوسف واپس ولے نا، آہدے بابا دل نہیں وی آہدا تاں میں میدان نہ ہم بھڄیندا۔ رڄ رنئی غریب الوطن حسین، آہدے علی اکبر آ، اڄ توں ہوویں ہا میری جاہ دے اتے، تیݙے جیہاں تیݙا جوان ٻچڑا موت دے پاسے ویندا پیا ہووے ہا، میں تیݙے کول پچھاں، تیݙا صبر ازماواں۔ اللہ ڄاݨے میں تیکوں کیویں اجازت ݙتی ہے جو میرے نانے دا دین نہیں بچدا۔ آ ڳئے میدان کربلا اچ، سید آہدا میں ڈھیر سارا اڄاں سفر کرݨے۔ میدان کربلا اچ بڑی سوہݨی جنگ کیتی وی حسین دے یوسف۔ میں تے ایویں پڑھدا رہنا، جݙاں آخری ودے دے اتے آئے نا، سارے پردہ داراں نال وی سلام کر آیا ہا۔ اپݨے پاک بابے نال 17 ودے لکھے ہوئے، 9 توں 17 ودے کتب وچ ہی موجود ہن سید آہدا۔ لیکن 17ویں ودے توں بعد ہک ولا ٻݙی ہوئی کوک ہئی، مرد دی نہیں مستور دی ہئی، پاکاں دی پاک دائی ہئی۔ جئیں ہکل مار کے آکھیے، علی اکبر چن ویندا جو پئیں، ونڈے دا ویر مولا سجاد پیا سݙیندے۔ انہاں قدماں دے اتے گھوڑا واپس موڑ آئے۔ میݙی سیݨ پاکاں دی پاک دائی قنات دا لڑ چا کے جݙاں مولا امام سجاد علیہ الصلوٰۃ والسلام کوں اٹھدا ݙٹھے نا بستر بیماری توں، غریب الوطن حسین دے سوہݨے ٻچڑے، تے مولا سجاد رو کے پیا آہدے، علی اکبر ویرا، سارے جو ٹرے ویندے ہو، میکوں اے ݙسو، خیمے لویندے کیویں ہن، پٹیندے کیویں ہن؟ سید آہدے، شام توں بعد او کجھ پور بچ ویسی، جنہاں دے خیمے توں لا ہی گھنسیں، پٹ ہی گھنسیں۔ نوکر، نوکر، صحیح کڈھ ڳئے، نوکر، نوکر، صحیح کڈھ ڳئے۔ بڑی سوہݨی جنگ کیتی وی حسین دے یوسف۔ جو کتب وچ میں پڑھے، پیر اظہر عباس شاہ جی چار حملے کیتے نے۔ سینکڑیاں حرامیاں کوں فی النار کیتس۔ حصین بن نمیر دی نسل برباد ہووے۔ ٻہوں وݙا نقصان کیتس غریب الوطن حسین دا۔ ایں کمینے آکھیا، علی اکبر آ، توں جنگ ودا کریندیں، تیݙیاں پھپھیاں دے خیمیاں کوں اڳ لڳ ڳئی ہے۔ جݙاں حسین دے یوسف پچھاں تے مڑ کے ݙٹھے، ایں پھل برچھی دا مارے اور پھل برچھی دا تروڑ ݙتس، اپݨے ہک ہک لفظ دا ضامن ہاں۔ اے رو کے ایہا ڳالھ کیتی ہے، شہزادے علی اکبر، کمینہ، اے پھل برچھی دا کیوں تروڑی؟ اے کمینہ ݙیکھ کے آہدے، میں سݨے تیݙا بابا ٻہوں وݙا صابر ہے، میں تیݙے بابے دا صبر ازمینداں، ݙیکھاں تیݙے سینے چوں پھل برچھی دا کڈھدا کیویں ہے۔ سید آہدا، جس ٹائم میں آکھساں شبیہ اس ٹائم گھن آسو، بس صحیح کڈھ گھدی ویٹھے میرے ویݨ، سݨو زندگی دا کوئی پتہ نہیں۔ ریتڑے آلیو، جݙاں لتھئی حسین دا یوسف، ہکل مار کے آہدے، بابا، جوان ٻچڑے دا آخری سلام ہووی، ٻچڑا دین پیا چھڑیندئی۔ میں امتی دا کرا سادات غیر سادات، میری زبان نوں جرات نہیں، میں کیویں پڑھاں جو اوکھے تے بھاویں سوکھے۔ علی اکبر دی لاش دے قریب پہنچے، غریب الوطن حسین۔ میرے امام نے ݙٹھے ہک فقیر ہے، جیڑھا سارش کاسہ ودا مریندا ہے، آہدا ودا، ہائے جوان، جیندا ہاویں سوہݨا ٻہوں ہاویں۔ نوکرا، نوکرا، سیدہ راضی ہووی۔ ہک منزل ودھا، بتول دا پاک ٻچڑا آہدے، اپݨے توں بعد وچ ویساں، پہلے ایندے کول پچھاں، اے وی کوئی جوان مرئی ودے۔ سامݨے آ کھڑا آہدے، فقیرا، توں وی کوئی جوان مرئی ودے۔ فقیر آہدے، امیرا، میݙا نہیں، جیندا ہئی سوہݨا ٻہوں ہئی۔ سیدہ راضی ہووی، سیدہ۔ ہک منزل ودھا، زندگی دا کوئی پتہ نہیں۔ فقیر دی آواز آندی، جیندا ہئی سوہݨا ٻہوں ہئی۔ بتول دا پاک ٻچڑا آہدے، نشانیاں ملوں، متاں ݙوہیں ہکے کوں روندے ودے ہوں۔ رڄ رنئی فقیر آہدے، سمن گھوڑے دا سوار ہئی۔ بتول دا پاک ٻچڑا آہدے، فقیرا نہ روا، بھیݨ تے بھرا کٹھے سوار کرائے سے۔ 10 محرم ہے تے میں حسین دا یوسف پیا پڑھدا نا۔ کراں لکھ دفعہ۔ فقیر آہدے سمن گھوڑے دا سوار ہئی، بتول دا پاک ٻچڑا آہدے فقیرا نہ روا، اساں بھیݨ تے بھرا کٹھے سوار کرائے سے۔ فقیر آہدے امیرا، تیکوں اوندی ݙوجھی نشانی ݙساواں، گلابی پڳ ٻدھی ہوئی ہس۔ بتول دا ٻچڑا آہدے فقیرا نہ روا، میں تاں سفید ٻدھائی ہئی، نانے دی امت گلابی کر چھوڑی ہوسی۔ نوکر سیدہ راضی ہوئی۔ فقیر آہدے امیرا، تیکوں اوندی تریجھی نشانی ݙساواں، جیڑھے ویلے اوں جوان نوں جنگ توں فرصت ملدی ہئی، او سامݨے ٹبے تے چڑھ ویندا ہا۔ مدینے کوئی نکڑی بھیݨ راہندی ہس، اشارہ کر کے آہدا، پلوں دی ٹانگ مکا، بھرا نیوی بچدا۔ اللہ بھیݨاں کوں نصیب ہو، نوکر ہے سیدہ راضی۔ میں نوکر ہاں بابا، ہتھ نہ جوڑنا۔ ٹبے تے چڑھ ویندا، مدینے دا اشارہ کر کے آہدا، پلوں دی ٹانگ مکا، بھرا نیوی بچدا۔ فقیر آہدے امیرا، تیری امیری دی قسم ہے، جیندا ہئی سوہݨا ٻہوں ہئی۔ فقیر آہدے تیری امیری دی قسم ہے، جیندا ہئی سخی ٻہوں ہئی، جیندا ہئی ماء 18 برقعے پلیندی رہی سی۔ بتول دا پاک ٻچڑا آہدے فقیرا ہک ڳل کر۔ آہدے امیرا، تیری امیری دی قسم ہے، ڳلاں تریہے سچیاں نا۔ جتنے سفید ریش بزرگ ٻیٹھے ہو، غریب حسین آہدے کیویں تریہے ڳلاں سچیاں نا؟ آہدے او جوان میرے سامݨے آ کھڑا ہے، اوں جوان دے ہتھاں تے میری نگاہ پئی ہے، ہتھ ٻہوں سوہݨے ہن، میرے دل اچ خواہش ودی ہے، اللہ ڄاݨے جیندے ہتھ اتنے سوہݨے، او آپ کتنا سوہݨا ہوسی۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ سیدہ راضی، نوکر ہے۔ جیندے ہتھ اتنے سوہݨے ہن، او آپ کتنا سوہݨا ہوسی۔ میں سامݨے آ کھڑا، میں آکھیا جوانی دا واسطہ ای، میکوں اپݨی زیارت کروا۔ کوئی ایݙا سخی ہئی، کوئی ایݙا سخی پیو دا پتر ہئی۔ اوں جوان نوں جنگ بھل ڳئی ہے، اوں چہرے توں نقاب لہاوݨے شروع کیتے۔ اوں پہلا نقاب لہائے، میں تر تر ݙیہدا ریہا۔ جݙاں اوں جوان 18واں نقاب لہائے، فقیر آہدے امیرا، میں مر ونڄاں، اوں جوان دی زیارت نہ کراں۔ غریب آہدے اللہ مان کر، کوئی خاص وجہ؟ آہدے ہاں امیرا، اللہ ڄاݨے توں مدینے والے محمد کوں ڄاݨدیں یا کوئی نہ۔ جݙاں میں نگاہ کیتی ہے، ساڳی شکل مدینے والا محمد ہئی۔ سیدہ راضی ہوئی، سیدہ نوکر، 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 سیدہ راضی ہوئی۔ آہدے اللہ ڄاݨے، توں ڄاݨدیں مدینے والے محمد کوں، او ساڳی شکل مدینے والا محمد ہئی۔ تھک ونڄاں تقاضۂ بشریت ہے، لیکن تھکݨا نہیں۔ پیر اظہر شاہ جی غریب حسین رنے، ریتڑے آلے رو کے آہدا کھڑے، اگر پھر سڳدیں اسے جوان دی لاش تے میرے نال ڄل۔ اڳوں اڳوں غریب حسین ہے، سیدہ دا نال نال فقیر ہے۔ ریتڑے آلے ہوئے کوئی عام فقیر نہیں، بلکہ خضر نبی ہے۔ علی اکبر دا حسن ݙیکھ کے فقیر بݨ ڳیا ہے۔ نوکراں سیدہ راضی، میں حسین دا یوسف پیا پڑھدا۔ اڳوں اڳوں ٹرے غریب الوطن حسین، نال نال سیدہ دا فقیر آہدا ٹردے۔ علی اکبر دی لاش تے پہنچے غریب الوطن حسین۔ جتنے جوان ماتمی عزادار پئے روندے ہو، دعا منگی کرو ریتڑے آلے، انشاءاللہ کہیں ٻڈھڑے پیو دے سامݨے اوندا جوان ٻچڑا دنیا توں نہ ٹرے۔ سیدہ راضی۔ علی اکبر دی لاش تے آ ٻیٹھے غریب الوطن حسین۔ پیر مظہر شاہ جی، میں تے ایویں پڑھدا رہنا، علی اکبر دا سر چا کے زانو تے رکھس۔ فقیر ݙوجھے پاسے دھاڑاں مار مار روݨا شروع کیتے۔ بتول دا پاک ٻچڑا آہدے فقیرا روندا ایں، ݙسیندا کجھ نہ ایں۔ رڄ رنئی فقیر، آہدے امیرا، میں من ڳیا پتر تیݙا ہے۔ نوکراں، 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 گریہ بلند کر۔ آہدے میں من ڳیا پتر تیݙا ہے۔ بتول دا پاک ٻچڑا آہدے کیویں منئی؟ آہدے توں میرے نال نشانیاں ملیندا رہے، میں میرے مولا دی شبیہ۔ تھکݨا نہیں بے نیاز مولا، مولا دی شبیہ پئی آندی ہے۔ ہر بھیݨ دی حسرت ہوندی ہے سیدزادہ کہ میݙا بھرا جوان تھیسی، میں بھرا کوں سہرے پیساں، میں بھرا دا پلو ٻدھیساں۔ نوکر سید آ راضی ہووی۔ ہر بھیݨ دی، شہزادے علی اکبر دیاں پاک بھیݨیں دی وی ایہا حسرت ہئی۔ میں سادات دا ممنون ہاں جو ایں شہزادے پاک دے سارے سوݨ دا سامان گھن کے پئے آندن۔ دعا منگی کر، شالا کہیں جوان دے انج سہرے نہ لٹیجن جیویں غریب حسین دے ٻچڑے دے سہرے لٹن۔ سہرے دے چی نال نہیں آوندے۔ میری زبان کوں جرات نہیں، لیکن سادات دا جو حکم ہے، جتنے سنی شیعہ روندے پئے ہیں، ایہا پڳ ٻدھائی ہئی غریب الوطن حسین علی اکبر کوں۔ اے علم دے اتے میرا ہتھ ہے، بابا اظہر شاہ جی، پڳ ٻدھائی ہاسی، سفید نانے دی امت گلابی کر چھوڑی ہے سیدزادہ۔ سیدہ راضی، جوانی نصیب ہووے، جوانی نصیب ہووے۔ سفید پڳ ٻدھائی ہئی غریب حسین، لیکن نانے دی امت ریتڑے والے گلابی کر چھوڑی ہئی۔ اے ڳانا وی ٻدھوایا غریب حسین، کوئی حسرت ہاسی۔ سیدزادہ، اے بندرے کیوں بݨائے نے؟ بندے اعتراض کرن، کیونکہ میرے پیر و مرشد سید محمد جعفر الزمان نقوی بخاری نے اپݨی کتاب وچ لکھا ہے، کیونکہ عرب دا رسم و رواج وی ہے، میں کافی اوندے توں واقف ہاں۔ عرب دا رسم و رواج ہے، جتنے سنی شیعہ روندے پئے ہو، کہ جیݙی وݙی جنگ ہووے، جیݙا وݙا ظلم ہووے، جیݙا وݙا اختلاف ہووے، اگر میدان دے وچ کوئی سہریاں والا لڳا ونڄے نا، او اوکوں کجھ نہیں آہدے۔ لیکن غریب حسین دا نقصان ݙیکھ، کوئی ہک بندرا نہیں، ݙو بندرے کٹھے نہیں ݙاہندے آلے۔ سیدہ راضی ہو، سیدہ راضی ہو۔ اے سہرے خاک اچ رل ڳئے۔ سیدزادہ، میں ڈھیر پڑھ ڳیا تہاݙی محبت اچ۔ سطر میں اپݨے ݙاݙے استاد مولوی مرید عباس لنگھے دی پڑھݨا چاہنا، پیر کاظم شاہ جی۔ ایں ٻچڑے کوں ہاں نال لیس، آہدے ݙوہیں ٻاہیں میݙے ڳل اچ پا۔ میں تیݙیاں پھوپھیاں نال وعدہ کر آیاں جو تہاکوں علی اکبر جیندا آ ملیساں۔ رڄ رنی حسین دا یوسف، آہدے بابا توں اپݨیاں بھیݨیں نال وعدہ کر آیا، تے میں وی تاں اپݨی بھیݨ نال وعدہ کر کے ٹرا آویں نا۔ ݙوہیں ٻاہیں پاک بابے دے ڳل اچ پا چینس، ٹر پئے غریب حسین۔ اے سطر وی میݙے ݙاݙے استاد دی ہے۔ آہدن ہک ہک قدم چاویا، نو نو دفعہ ٻچڑے دے چہرے تے بوسہ ݙے کے آکھیا، نانے دا شکلاں آلا کیویں پئی نبھدی وی۔ سیدہ راضی ہووی، سیدہ راضی ہووی۔ آواز والے پاسے نہیں ݙیکھݨا کیونکہ 10 محرم ہن، کثرت ہے ڈیوٹیاں دی۔ سیدزادہ، انج ݙوہیں ٻاہیں علی اکبر دیاں پاک بابے دے پاک ڳل اچوں چھٹݨ پئے ڳئے۔ میں تاں اللہ ڄاݨے کیویں گرم ریت دے اتے بتول دے پاک ٻچڑے اپݨے سوہݨے ٻچڑے ہم شکل پیغمبر کوں سمایا ہوسی۔ سما کے خیمے چند قدم دور ہیں، دھیاں تے بھیݨیں دے ناں جیڑھا سݙ مارے، تھکا نہیں ٻیٹھا، ویݨ سݨاواں چا۔ جنہاں ملݨا ہے جیندے اکبر کوں، آ جلدی پھپھیاں ماواں، پیا گھندا آخری ساہواں ہے۔ جنہاں ملݨا ہے جیندے، مولا تیری عبادت قبول فرماوے۔ جلدی پھپھیاں ماواں، پیا گھندا آخری ساہواں ہے۔ امیر او بندہ جیڑھی ہݨ تائیں ہے نہیں۔ میں تیری بھیݨ نوں جواب کیڑھا لکھاں؟ رڄ رنئی حسین دا یوسف اپݨے سینے تے ہتھ رکھ کے آہدے، بابا ٻچڑا، ہک مشورہ ݙیوݨا چاہندے۔ بتول دا پاک ٻچڑا آہدے، میرا سوہݨا پتر۔ پتر دے مشورہ، رو رو کے آہدا ٻیٹھے، ایہو پھل پرچی دا قلم بݨا، ٻیا ݙکھیاں دا تحریر چا لکھے۔ ایہو پھل پرچی دا قلم بݨا، ٻیا ݙکھیاں دا تحریر چا لکھے۔ ایہو لکھ چا شادی تھی ڳئی ہے، کتھاں موت نہیں پرچھاواں، ٻیا گھندا آ کے جاواں۔ اچھا بابا، اچھا بابا، میں نوکر جو۔ رڄ رنئی حسین دا یوسف، ضعیف پیو دے پاسے ݙیکھ کے پیا آہدے، ایہو پھل پرچی دا قلم بݨا، ٻیا ݙکھیاں دا تحریر چا لکھے۔ ایہو پھل پرچی دا قلم بݨا، ٻیا ݙکھیاں دا تحریر چا لکھے۔ ایہو لکھ چا شادی تھی ڳئی ہے، کتھاں موت نہیں پرچھاواں، ٻیا گھندا آ کے جاواں۔ ماتم حسین، ماتم حسین۔ اچھا بابا، اچھا بابا، وارث متام جو وے، تساں جتنی دفعہ حکم کرو۔ سید آہدا ایہو فقرہ ولا پڑھ، رو رو کے آہدا ٻیٹھے، ایہو پھل پرچی دا قلم بݨا، ٻیا ݙکھیاں دا تحریر چا لکھے۔ ایہو لکھ چا شادی تھی ڳئی ہے، کتھاں موت نہیں پرچھاواں، ٻیا گھندا آ کے جاواں۔ سید آہدا اگر رک ڳئی، زندگی دا کوئی پتہ نہیں۔ پیر اظہر عباس شاہ جی، اے تاں کربلا دے میدان دی حالت ہے۔ ہک بھیݨ ڈھکا آیا حسین دا یوسف اپݨے نانے دے کول۔ ایہا وچھوڑے دی ملکہ سیݨ روضہ رسول تے آئی ٻیٹھی ہے۔ روضہ رسول کوں ہاں نال لا کے آہدی ٻیٹھی ہے، میکوں ݙس سلطان نبیاں دا، میݙے پیو اکبر۔ ماتم تیرے مذہب وچ جائز ہے نا؟ سارا پچھے۔ میکوں ݙس سلطان نبیاں دا، میݙے پیو اکبر۔ گریہ بلند کر۔ رب ڄاݨے کیا مجبوری ہئی وو، میکوں گھنݨ بھرا۔ یا حسین، اڄ فجر ویلے دا میݙا دل بے چین ہے، میکوں سہݨیا۔ یا حسین، کوئی اکبر ہا ہم شکل نبی دی، جیکوں زینت۔ یا حسین، ساݙا پرسن۔ میں تاں ایویں آہدا رہنا سید آہدا، اے تاں وچھوڑے دی ملکہ سیݨ ڳالھ کیتی ہے۔ روضہ رسول شق ہوئے، اللہ دا نبی کمر تے قبر توں ٻاہر آئے، رو رو کے آہدا کھڑے،